ناظم ٻولي جي عالمي ڏهاڙي تي سنڌي ادبي سنگت سنڌ پاران سڄي ملڪ ۾ ريليون ڪڍي احتجاجي مظاهرا ڪيا ويا. ايس ايس نيوز جي نمائندن موجب نوابشاهه ۾ سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو ڏيارڻ لاء سنڌي ادبي بورڊ سنگت شاخ نوابشاهه پاران منور سراج، فياض چند ڪليري، ستار سندر، ساگر بلاول امداد رند، پريم پتافي، بخشل باغي ۽ ٻين جي اڳواڻي ۾ ريلي ڪڍي وئي ۽ نوابشاهه پريس ڪلب ٻاهران احتجاجي مظاهرو ڪيو ويو. خيرپور ۾ سنڌي ادبي سنگت پاران سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو ڏيارڻ لاء هٿن ۾ بينر ۽ پلي ڪارڊ کڻي سوڪ سينٽر کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ريلي جي اڳواڻي پروفيسر انور پرديسي، مختيار ملڪ، مظهرالدين شيخ، حبدار جاگيراڻي، تاج سروهي، لالڻ چنو ۽ ٻيا ڪري رهيا هئا. تلهار ۾ سنڌ گرامر اسڪول طرفان اسڪول کان پريس ڪلب تائين ريلي ڪڍي وئي. ريلي جي اڳواڻي اسڪول جي پرنسپل ناصر بلوچ ڪئي. پنوعاقل ۾ سنڌي ادبي سنگت پاران پريس ڪلب آڏو سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو ڏيارڻ لاء بيخود بلوچ، امر ساحل، اسد چاچڙ ۽ امداد جسڪاڻي جي اڳواڻيء ۾ ٻولي مظاهرو ڪيو ويو. بلڙي شاهه ڪريم ۾ سنڌي ادبي سنگت شاخ آبادگارن شگر ملز طرفان سنڌي ٻولي جاڳرتا مهم جي سلسلي ۾ سنڌي ٻولي ڪانفرنس منعقد ڪئي وئي، جنهن ۾ سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو ڏيارڻ جو مطالبو ڪيو ويو. سنڌي ٻولي ڪانفرنس ۾ اعظم ڀٽي، آغا جان آغا، لال بخش لالڻ سٺيو، مهراڻوي مشتاق ۽ ذوالقرنين لنڊ سميت وڏي انگ ۾ اديبن، شاعرن ۽ ساڃاهه وندن شرڪت ڪئي. ان موقعي تي ڪانفرنس کي خطاب ڪندي اڳواڻن چيو ته سنڌي ٻوليء کي قومي ٻوليء جو درجو نه ڏيڻ هڪ وڏي زيادتي ۽ تاريخي ناانصافي آهي، اسان کي ڪنهن به ٻوليء سان ڪو به تعصب ناهي، هن رياست جي اندر جيڪي به قومي وحدتون شامل آهن، انهن جو حق آهي ته انهن جي ٻوليء کي قومي ٻوليء جي حيثيت ڏئي انهن کي سرڪاري ۽ دفتري طور رائج ڪيو وڃي.